وتحط الرياس وتنحي الرياس وتحط الحكومات، وهذا بإيعاز من الأقدام البيضاء. C'est-à-dire, je parle d'une autorité militaire qui est aux commandes de l'ANP, de l'armée nationale populaire. C'est elle qui décide des présidents, des gouvernants, des gouvernements et des ministres sur instruction des pieds blancs qui sont derrière les rideaux, qui manipulent tout. Les pieds blancs, on va les définir. C'est les colons qui sont restés en Algérie. C'est l'héritage du colonialisme qui sont restés en Algérie, qui jusqu'à présent dirigent l'Algérie pour leurs propres intérêts. Pourquoi ils sont si forts? C'est financièrement, c'est un lobby. Enfin, c'est un lobby. C'est un lobby qui a détourné la révolution de 1954, à partir de 1958. Et donc, on peut s'en débarrasser qu'en mettant un état de droit. L'état de droit. Il y a beaucoup d'obstacles. Il y a beaucoup d'obstacles. On veut toujours le dévier. Heureusement qu'il arrive toujours à reprendre son objectif. Il faudrait que cette fois-ci, il maintient son cap pour un objectif final. C'est-à-dire. Il maintient son cap. استقلال الجزائر، القضاء على النظام الحالي، إنشاء نظام سياسي جديد تكون فيه الدولة القانونية والمادة القانونية هي على سلطة، وهذا ما يقدر يكون إلا بأنه الشعب يخرج من كما نقولوا احنا منه هو بعد قيادات سياسية حقيقية. إن الشعب هذا لم يهيكل، si le peuple révolté ne se structure pas, aucune chance qu'il réussisse. Même لا كان كاين ناس قاعدين يشاركوا في فمهم في الخارج ولا في الداخل ويقولوا ما تنظموش الحراك، فهادو خونة تابعين للنظام، والله عندهم أهداف سياسية تخدم المصالح نتاعهم ومصالح سيادهم من الدول الأجنبية على الجزائر، لكن ما تخدمش مصلحة الشعب الجزائري. لأنه أي شخصية سياسية تقول ما تنظموش هذا الحراك باه يتحول من حراك شعبي إلى ثورة حقيقية عندها قيادة، فهي جهة خائنة حركية أو جاهلة، وفي كلتا الحالتين مرفوضة رفض تام وما عندهاش حل. وأني قلتها مرارا وتكرارا، نعتولي دولة واحدة في العالم أو شعب واحد في العالم في التاريخ، والله حتى في التاريخ المعاصر ولا في القديم، دار ثورة سلمية ونجحت. باش نفهم الشعب الجزائري وش هي السلمية. السلمية، أنا ساكن في برطمة، أنا في الدار تاعي، جيراني يديروا الحس في الليل، كل يوم يديروا الحس. السلمية نحل الباب ندقدق على جاري، قال لي رحم والديك أنني خدام غدوة، ماذا بك تنقص الحس، لأن الحرية نتاعك أنت تحبس عند حرية الآخرين. جاري هذا غلق علي الباب وما جاوبنيش، والغدوة دار الحس، نزيد نروح ندقدق عليه ولا ن déposer plainte بيه. السلمية يا جماعة عندها حدود وعندها مجال معين. التصعيد ماشي واجب، ضرورة إجبارية لكن حبينا نغيروا الأوضاع. أنا مادام جاري ما حبسش الموسيقى، ما ندقدق عليه كل يوم، كل يوم يسمعني واش نقول، يغلق عليا الباب ويكمل يدير الحس ما يخلينيش نرقد. هذه باش ندوها كمثال بسيط عن السلمية. السلمية ما نجحت في أوكرانيا، ما نجحت في أي دولة من الدول، في الهند وما نجحتش. وهادو جماعة سلمية سلمية وسلميتنا أقوى من رصاصهم، سلميتك ما تعدي لوالو، سلميتك تعتبر مساندة إلى النظام الخامج هذا. السلمية نتاعك هي جبن وضعف تتخبى وراه، لأنك ماكش قادر دير حاجة خلاص، ماكش قادر. تهضر صراحه. السلمية نتاع ناس كيما انت خلاو اوكرانيا درك لعبه في مهب الريح. في اوكرانيا السلمية داروها قبلك، قبل الشعب الجزائري. جات الثورة البنفسجية والثورة الوردية والثورة ما على باليش واش، لكن حنا العالم نوعا ما اللي داخل في الخريطة الاسلامية شبه عربية، بالجهل نتاعنا ما قدرناش نشوفوا السوابق اللي هنا في التاريخ المعاصر نتاعنا. السلمية اللي يدعيو ليها بعض الابواق اللي تبع قطر وتركيا ولا الخليج والسعودية ولا الامارات والسعودية، سلمية تخدم النظام الجزائري الفاسد الاستعماري، ما تخدمش مصالح الشعب الجزائري. لانه اول تصعيد هو تشكيل قيادة تمثل الشعب الجزائري. اول تصعيد هو الاتفاق والتمحور والاتحاد حول قيادة سياسية وحول مطالب سياسية واضحة مكتوبة تعتبر خارطة الطريق للشعب الجزائري الطائر من اجل اسقاط النظام، وماشي اسقاطه بمواجهة سياسية. يعني النظام الاستعماري في الجزائر اللي حاليا يمثله تفون واعوانه يعتبر قطب سياسي، نقابلوه بقطب سياسي ثوري شعبي عنده مطالب وخارطه الطريق، ويقول له روح الجزائر حنا تاعنا، حنا ولادها وحنا قادرين عليها، انت ما نسحقوكش، وحتى كون نحتاجوك في المرحلة الانتقالية اللي حينتقل فيها الحكم من حكم المافيا والاستعمار الى الشعب الجزائري، لكن بعد هيكله الثورة، ماشي قبل هيكله الثورة. Monsieur Rahmani, je ne sais pas si vous avez écouté, moi je l'écoute beaucoup, c'est Monsieur Reda Dorben, c'est un professeur de droit constitutionnel. Oui, de l'Hirak et il parle. Donc il a bien parlé tout à l'heure en disant il faut que الشعب sache ce qu'il veut. واش حاب الشعب؟ Des présidentielles, des semi-présidentielles, des parlementaires. C'est-à-dire que الشعب il veut système dégage, mais il ne sait pas comment. Vous vous dites قيادة سياسية qui l'oriente. Avec Doubeb et ceci, c'est que الشعب il pense que قيادة c'est une représentation, alors que c'est faux. C'est-à-dire que Doubeb sont en train, enfin pas Doubeb, les gens qui parlent et qui essayent qui donnent des يعني معلومات غلطة. معلومات غلطة, c'est que تضليلية. C'est pas des représentants du Hirak, c'est des, on va appeler, je sais pas comment on va les appeler. سميهم porte-parole. نعيط لهم porte-parole. سميهم أنظمة سياسية منبثقة عن الثورة الشعبية، والشعب عنده ثقة فيها، ماشي نظام واحد، ماشي تنظيم واحد، تنظيمات.